مزن وزیر شہباز شریف ءَ گوشتہ کہ دشمن ءَ شپ ءِ سیاہی ءَ پاکستان ءِ سرا ارش کنگ ءِ کوشست کتہ۔ قومی اسمبلی ءَ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتہ کہ پاک فوج ءَ بھارت ءِ بزدلانہ ارش ءِ موثر جواب دیگ بوتہ۔ شہباز شریف ءَ گوشتہ کہ اے ارش ءَ چہ بازیں پاکستانی شہید بوتگاں، شہید بوتگیں مردماں چک زالبول ہم ہواراں۔ مزن وزیر ءَ قومی اسمبلی ءَ گوشتہ کہ کمیں وہد پیسر ناشرکاراں بلوچستان ءِ ٹرین ہائی جیک کتہ، اے ویل ءَ بی ایل اے ءَ گوں ٹی ٹی پی ءُ آہانی حمایتی ہندوستان ءَ گوں ہوراں۔ ہندوستان ءَ اے ویل ءِ مذمت ہم نہ کتہ۔ شہباز شریف ءَ اے ہم گوشتہ کہ 24 کروڑ عوام ءَ مراد بات دیاں، مئے فوج 24 کلاک تیارے۔ ہندوستان ءَ رافیل جہاز بہا زرتگاں ءُ آئی ءِ سرا ناز کتہ۔ پاک فضائیہ ءَ ہندوستانی جہازانی کمیونیکیشن سسٹم لاک کتہ۔ مئے ایئر فورس بھارتی طیارہ جنگ ءِ واستہ ہمک وہدا تیار بوتگاں۔ ایئر چیف ظہیر بابر ءَ پاکستانی قوم ءِ نیمگا چہ سلام پیش کناں۔ وش نیوز، اسلام آباد۔